کینیڈا ءِ جلاوطن بلوچستان ءِ راجی ءُ سیاسی رھشون ءُ بلوچ اسٹوڈنٹس آرگنائزیشن آزاد ءِ گوستگیں بنجاہی سروک بانک کریمہ بلوچ ءِ ماں کینیڈا ءِ شہر ٹورنٹو ءَ کوش ءِ ہلاپ ءَ بلوچ تپاکی ٹولی ءِ بندوبوج ءَ تربت ءَ روانکے کشگ بوت ءُ انوں بازار ءِ بنجاہی چاراہ ءِ سرا زہرشانی درشان کنگ بوہگ ءَ انت۔ زہرشانی ءَ مھلوک ءَ چاکر اعظم چاراہ ءَ چہ روانک بندات کت، کالج روڈ، پولیس تھانہ چوک، تھرمامیٹر چوک، داں اے شہید پدا چاراہ ءَ سر بوتاں۔ سیاسی ءُ چاگردی گلانی رھشون تران کنگ ءَ انت۔ ما جست کنیں کہ آ بانک کریمہ بلوچ ءِ کوش ءِ حوالہ ءَ چے گوش انت ءُ چے لوٹ کناں۔ پاکستان ہم سرپدیں، بلوچ ہم سرپداں، او انٹرنیشنل کمیونٹی بھی سرپدیں کہ بانک کریمہ ءِ وڑیں یک زالبولے کہ آ دگرانی حقانی واسطہ آواز چست کاں، پورے یا صرف بلوچ نہ بوتگاں، بلوچستان نہ بوتا، بلکہ آئی سیریا ءِ مردم بوتگاں یا عراق ءِ مردم بوتگاں یا ریڈ انڈینز بوتگاں یا کجام بھی دنیا ءِ یک کنڈیا کہ ناانصافی اور ظلم بوگا، آئی ءِ واسطہ آواز چست کاں، گڑا بانک کریمہ ءِ وڑیں مردم وت کشی کت نہ کاں۔ آ یک اسٹرانگ جنینے بوتا، آئی ءَ دگرانی حقانی واسطہ آواز چست کتا۔ آئی ءِ زندگی چو سستا نہ بوتگ کہ آ وتی زندگی ءَ وت ختم کت بکنت۔ اور اے صرف یک الزامے، مئے مرچی مچی ءِ ادا مئے مول ءُ مراد دو آں، یکے و ما ٹریبیوٹ پیش کنگ لوٹیں، بانک ءِ جہد ءَ سراہگ لوٹیں، اور دومی مئے مول ءُ مراد ایشیں کہ ما انٹرنیشنل کمیونٹی ءَ چہ، کینیڈین حکومت ءَ چہ اور باقی انٹرنیشنل لا کہ موجود ایں، اگر آ برائے نام نہیں گڑا مارا انصاف بداں، بانک کریمہ ءِ کہ کوش، ہرچی کہ کوش ءَ ہواراں، آہانا دزگیر بکاں اور دیما آرگ بباں۔ ما اودا یک سیاستے دورے داتا کہ بارت کشیت و آپا دور داں۔ ساجد آپا دور دا شو خودکشی کتا، کریمہ بانک آپا دور دا خودکشی کتا۔ اے چے سیاستے؟ مارا ہمے پٹ و لوٹ کنگی کہ اے سیاستا بیاری مئے دستا بداں۔ اے قوم واسطہ چے سیاستے؟ ما انچو مردم اتکگیں ہمے مچی و میڈیا کہ مارا اے گپا چہ مارا پکا بکن تو بگوشی گوں بسمجھائینی کہ درملکا اے قصہ کنگا ایں، کئے کنگا ایں؟ بانک کریمہ یا بے گناہی بوتا، آئی را جتا شہید کتا، آئی قاتل دیما بارگ ببنتیں، آرگ ببنتیں۔ آئی را اجر و ثواب بدیات، ہمیں دشمن و قاتل ہم دستگیر کنگ انشاءاللہ تعالی بانت۔ ما انشاءاللہ تعالی دعا کناں، آ سرگردان باں، آ دپ وت زبان بکناتاں۔ یا اللہ، آئی بانکا را کہ شہید کتا، آئی قاتل ہم وت اللہ در بگیجا۔ جی، ما ہچ گوشگ نہ لوٹاں، پرچا کہ بانک کریمہ ءِ جند ءِ زبان ءَ گوشتگ کہ منی جان پہ ماتیں وطن ءِ واسطہ قربانی۔ اور ما زاناں کہ بانک کریمہ ءَ جو بھی کشتا، اگاں وتی عطا پتا نہ دیا، لیکن آ پہ ماتیں وطن ءَ شہید بوتا، اے چیز مارا در نہ کا۔ کہ آئی شہید کنگ بوتا، آئی پہ بلوچ قوم ءِ واسطہ باز کرتا۔ اور بلوچ یک کریمہ تو کشے، ادا ہزار کریمہ در کیت۔ ما ادا مرچی بچاریں کہ یک کریمہ تا نہ، نہ، ادا ہزار کریمہ در اتکا۔ بانک کریمہ وانٹ جسٹس۔ کم از کم بلوچ کہ آ دانشورے یا بلوچ سیاسی ورکر زان کہ اے کوش چہ کئے بوگا یاں، کجا بوگا یاں، چونی مردم چست کنگ بوگا یاں، چنی لاش کپگا یاں۔ من سرپد بیں کہ ادا لہتے انچیں قوت استاں، آ نہ لوٹاں کہ اے ریجن ءِ توکا خوشحالی وشی بیتیں۔ پرچہ بلوچ ءَ را تو اسٹیک ہولڈر نہ کنے، بلوچ ءَ وتی ہمراہی ءِ گوما تو نزورے، تو اے حد ءَ ساؤتھ ایشیا ءِ توکا تو بالکل وشی آرت کت، خوشحالی آرت کت نہ کنے۔ ملک ءَ کہ استیں آ شتا اودا داں منی جان سیف بی، منی جند سیف بی، منی خاندان سیف بی، بلے اودا ہم شتا و سیف نہیں۔ تو یقیناً کہ استیں مارا شر، سک ترندیں وڑیا گو تشویش استیں، پرچا کہ اے وڑیں سیاسی جہدکارانی جنگ و کشگ ڈنی ملکاں اے اولی رند نہیں۔ انچو ما بگندیں ساجد حسین استا، یک بلوچ صحافی یا، آ ہم ہمے وڑا آئی ءِ کوش بوتگا دریائے توکا، مطلب اشی کہ آ کشتا و ڈنا کپتا، آئی ءِ کوش ہم انچو خودکشی حیثیت ءَ جتگا۔ تو کریمہ ہم ہمے وڑا کشتا، یک آئی ءِ کوش ہم یک خودکشی حیثیت ءَ جتا۔ تو مارا اے حوالہ سک باز تشویش استیں، باید کہ مئے ریاست کہ استیں، مئے ایدگہ انٹرنیشنل ایمنسٹیز استیں، ہیومن رائٹس واچ استیں، you N او استیں، و ایدگہ ہرچی کہ انسانی حقوقانی تنظیم استاں، اے باید کہ شریں وڑیا، صاف و شفافیں وڑیا تحقیقات بکناں۔ تربت ءِ بنجاہی چاراہ ءِ سرا کہ ادا زہرشانی درشان کنگ بوگا ایں، گوشتانک دیگ بوگا ایں، تا ہمے گوشگا ایں کہ بانک کریمہ بلوچ ءَ کہ یک وھدی ادا ہما بیگواہیں مردمانی آوار جنی ءِ حوالہ ءَ چہ ہما کہ مردم آوار جنگ بوتگاں یا کہ کوش آماچ کنگ بوتگاں، ہمے چاراہ ءِ سرا آئی ءَ یکشل ءَ ادا زہرشانی درشان کت، آیانی واستہ گپ جتا۔ ادا چہ پدر بیت کہ مرچی پدا ہمے زال ءِ واستہ ہمے بانک کریمہ ءِ کوش ءِ ہلاپ ءَ کہ ادا مچی برجم دارگ بوتگ، ادا زہرشانی درشان کنگ بوگا ایں۔ ہمے گپ ءَ گوشگاں کہ اے گپ پدر بیت کہ ادا سیاسی، ادا وتی حق ءِ گپ کنگ یک جرمے، آ جرم ءِ سزا وڑ وڑیں دروشم ءَ دیگ بیت، وڑ وڑیں دروشم ءَ کوش آماچ کنگ بیت انت۔ اے مچی ادا ہمے لوٹ کنگ ءَ انت کہ میان استمانی ہچ کہ گل کہ استاں، ہما اقوام متحدہ و بنی آدمی حقانی کہ ہما میان استمانی گل کہ استاں، آیانا لوٹ کنگ ءَ انت کہ آ کینیڈا سرکار ءَ را کڈن کنگ بہ بیتیں، زور دیگ بہ بیتیں کہ اے کوش ءِ پٹ ءُ پول کنگ بہ بیتیں، اے ہم زانگ بہ بیتیں کہ اے کشندانی پشدر چی اے و آیانی لوٹ، آیانی مقصد چی بوتا۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔